بسم الله الرحمن الرحيم ألف لام را تلك آيات الكتاب المبين إنا أنزلناه قرآنا عربيا لعلكم تعقلون نحن نقص عليك أحسن القصص بما أوحينا إليك هذا القرآن وإن كنت من قبله لمن الغافلين صدق الله العظيم مريم السلام عليكم ورحمة الله وبركاته مريم أوريكاتي سجندرا تامبيلندو كراغاندينغا جلي أودينا في المونغا كينغاني يوسف الله نجيم يوسف وقيسا يعقوب أرم مغاني مريم كيني كيوانيانا كاسيتي نيروندين جونغارونغا مريم أودينا في المونغا كاسيتي nirundin jongaru ti sigindira tampilendo karagandi awa jopnet ke ngamaremu agara sigindira tampilendo na katani ngari kaseti tumundi legeru ngamaremu onaro yusuf kisanya batenga maremu na utugeli fabe yaqub gelaga negemaga faddan aganyina ganda magarare nyarum filli utu kengani layya ado rahil maremu rahil lo laya ganya sababu amaremu ni komol le nya num pilikini ikina ke kengani yaqub amaremu allah ranya yaqub anya sababu amaremu munabatiyo be do kafira go beno ganyi faddan kencu raqenan ci go maremu ti yusufu bangenga nautununga yaqub nan ci katti kanaan ni nya maremu rahil fatikille nga kengani yusuf may maremu dalla wara goro ndingrega bayin kitenga ma bayinga fatini kendangi falle saratu gunum filli kengani balha ado zalfa iyanya sababu na lemunu kuhusindi yusufu konna gonga mare muira konina goni migatella seri gire gedan gonga malik ibn zar ibn alqaib magawu iga walla kama gede keri mare muira raga misra nagaga tunkani nagaga e wasa misra sere gora hillandinga mare mu kengani potvar potvara ragi sankanchonga alra hillingo potvara ria qezulay garanga maremu yusuf ga kene sarancholenga zulay gana njarabi da battenga maremu allah nabi madunye agaruno kosonga maremu yusuf ga kenya kosonno gonga maremu tunganyugo lemme kengani amin hautob nakatandinga akuyu kuyu maremu ga mirangari ewa ku hacharno benu ga misra nyenga koriku kiranga yusuf da ku ke manantu maremu kebe garni bagadi aga agaswar ni taguna hay onata gara tampilendo karagandi njope maremu wa tampilendo karagani nokonga sawfa nahtaju ila oha junga kitene sarati awra gor oro yusura garni nokobe asobe daga anyari nga komondo garaga ngawrunu maremu idagan tompaido yusufu abatenga maremu binarusu garaga garaku tunkanyugo nkumpa chari maremu atandaga utara li ihatelero yusufu abatenga tunkanyugonti midana mengaria ake misra ku hacharana nkoro ikoli kuwe hacharni ake nga kosonga maremu aywasa indagara abatenga maremu komondo kwa ranga urundo sigu mundo sarati mbatenga maremu potvar atike wale mneketu wakana hubeko tongunduro nye ni maremu idaka ntompa izawira kosonga nye igatelero yusuf Allah nabi ni mega telera batenga mare mu gaya nga ikinye zawira kosonkanga komondo garagali nyare nga kosonkang ntanganda no nya fay kun kusiki kundu mare mu mal am meni gware nanonga ara an janaba horin hob qat horno hoburi kato yi qadire zawira kosonkanga nyaqali talle aha listihabi yuzarsi ori yusari jufautu الحاكم انا هورين رغبته في تونغانيغو امين حوتو بانتينا مولي رانا منغري
تقصد أننا أكيم ولين أنتوا لن نرى يوزر سيف بعد أن ترى يوزر سيف الله لينجي دانجي هل أن يبقى يوزر أنت نقول أنك نمولا أنا أنتوا كوسوك أيها كمبي كمبي أنا أرجو له الخير من نمولا مبغوا قا نجينا الله تي أنت لينجي داري ولا أظن أن أنت جيكي غان أنتي كوسولانغو كوا هو هندامو لغالاتونو باكي هندامو لي دعهتنه ولولا وجوده يجر سفو كانتا غني كي كوسوير لما استطعنا جميعا او سورا ماني زاويرا كوسون كاكي قاتو مونيني اسيرو اصطحبوا جناب هورن هوب الى كده هورن هوب كينيا كيدان كيدامينيا ابي غاني خسور اوندا كاكي بو سيربي غاني يجر سفو نانغري هورن هوب غارا كينيا كو كي يجر سفو يجر سفو غاني سيربي ناتو يجر سيف مارمو يان كانتون باي كاتاي kidamen ya keke kiana kosong kake tangandaru nyi manka ondi kidamen yujarsif agrinan chigi mare mukengani yosof mare mu tongungaro gare mbatenga atintai ara heina amulinji tadi assalamu ala nabiyyi kisenga alla nabiyyi menka ma salamu allah alla kisenga ntakama tahiyat ila horin hob nkunina kate horni hobwa mal khabaru binarus meni khabari kanano لقد جئنا لاستحابك الى جنابك اورينا مباغاندي كوسونيوران راكاتون كاني غامين حوتو بنقطان معنا قائد حراس القصر جناب هورن هوب شخصيا ادا غرام نتانغاندو ني مانكي هورن هوب ريدا امباتي او باتينغا انا انكابال لي مغارانا دا دومي ما زال قلبي مدخنا بفعل سهام الكاهن يا ركو ورا هيرا بولي بني نتشوند ميم بي ناكي نكا انت باكا كوسوكي تو ما كيبي غارين كام ماغنا كي وقد امر بخروجك تونكاني وني تنام بو تونكاني غون ناي تو ما كيبي كام ماهنا والا فان الخائن كيم باليت جامبانديرو غالين تاوا باكا جامبانديرو باكين تاوا ام باكلين تاوا تونكاني غون نيام با ماو هو سيتولى الدفاع كين سي كام بالي تونكاني غون سي كام بالي انت نام بو ولكن انا لا حاجه لي بعفو نجي حاجه انت تونكاني غون نيام باين انما يكون العفو عن المذنبين ان نيام باناسي هو بور نيانغانا نيام غان جاي تو بور نيانغانا وكيف يتم سحب التهمه عن تهمه مبكان كما كما يوزر سيفو سري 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 ان رجعت الى سيدي انغنا ساغي كاتي تونكاني غون قل له ان يتحرى عن نانتي انا يا غاروكو بينو غاري كي تونكوتو انا كونك باري نجاغا رغم ان ربي والهي كي ان تحارين كما نات نانتينكي بارين تنياني جلي هيرا بورونغا عليك ان تحسن استغلال الفرصه ان غرا وقت كي بكيتام مغا مغا بونام غاد الله وبكا كوسو كي ان توما كي بوغدوكم فكر بخلاصك سمي ام امبا كي مسن ان توكو تونغاني غو متانغان دي نوكوندي كيم كين تانغ اي مدى سوف يذهب ام من حوت في الدفاع عن خائن ام من حوت دا ام من حوت بيرانتا جامبانتي حلوتو الخائن عند ام من حوت جامبانتي رانتا لامنوتو an akobina rusuranga na kotunga nyikondanga kebe ganya julai garo potwar gara kebe nyanga kenkor an kawai gara kebe deberina atunon kita ay ay la yasahu dhikru ay harinti li tonkono bina rusuro isro katinga ngara sino kubenyu ni mari sankan jondo ngai sino katinga bro isro katinga bro atu askenyu ki ikumpili ama ili sare na lokoso ngari ba ay yarifa muruatak an kawina nchara sira ko ke hakento nan sire nyananga وما قضية النسوة التي قطعنا أيديها؟ كان يغرون لي كتنكتو كان يغرون لكم كتنكتو جناب الحاكم قرأت تنكني وكتبني تعني خبار جاغا أواتو وهن سوف يظهرن من تلك إيوه بانجن إيمن ودو بانجن قرأ كثيرون من أهل القصر سنكن تو كي سرقي بها مثلا ينكو نارو مثلا دنكونو حراسي نكوة جبونا دنجي ويغر كو خبارين كونو حسنا أسيرو كتاغني كتاغدي سوف نرجع خالي او كتم بلي دورونا ينقرا دغنا غادي وما اورا مرغا اورا نو جيم لي تاتناي arna gasubirandi kosolanko maremu yusufu mabdunyati ndaka kutunga nyuna yaru kumen wari kitunkutu mina kunkbarmu haranga ndaka kaina yusufu wa akhbarta amin hawt anyi megara ko hamina hawtu bila kebega nya andu julay kanaka anyi mega ndaka maga joti lan yatula al amru hi ken taqaddalna yuwasagi nirni qadi anke na maga joti wasagi nakatiyo maremu iritunga nyigon sankan sankan jonga qadi horni hop aro binaros yusuf madunya bakenga tima ya rukuben wari kitunkutu inta bakabara igara gara kebe site igara tuma kebe rikama hobure kebe rikama makenya be kama ana lam asma bi hadha abada ngema kemu gabara koi al mujrimu la hoburu nyanga rawga mulla na bagandi kosonga
يضع الشروط انا سيتونيا كونو ايراغا بي ارا سيتونيا كون مي وانا كونيا دبري ارا كينيا كو دار سيتونيا كو دي يوسف يقول لي يوسف واتنا ندانغا عليك بالتحري عن قضيه النسوه اللاتي يغرك بينو غادي كيتونكو تو ان كون خباري ان جاكا ادي سيرتيني كينيا كي حمول لينكونو ني فيرتيتي دانغا نانتي كي جولي غخباري كياني ولكن ما القضيه من خبارين كينغا من يغارين خبارين كي تكوتين خبارين كينغا اياتوني سكا كان يغارون كونغا هل يعلم احدكم شيئا اغادو بانام بي هوتو كين خباري ديبا نعم علي تون كان نيغون جيواتو انا على علم بالقضيه نجيوا خباري كي سوما كونتو ان سمحتم انغنا اغنغنا دوني ندانغا فسوف اجلب لكم النس نكو نغارور ني كاتانغا ساس اسوبي كندي اسوبي رغنا ني اريد ان اعرف حقيقه نغمول انا هيكي هونتو مخسري بوتوار تي غارون تو اتاندجي اوتار انغمول لا مخسري يوتل لكوندو غاتيا تلي غارو كوسري جي كاتاي كوبن غاري كيتونكوتو اتيا مولانا هيكي انا اهونتو هل رايتم كم انزعج ان يغ بوتوار غا سرال مخوبي أظن أن هذا الموضوع ناتو كيخ نجيك نجيك كيخ باري كيندي يجر سفرو كسونا آن آ سبابونا كارو بوتور آخ باري كي آسينو غوبو باكاسا زوليخ زوجة بوتور يقي قد تعلق قلبها بغلام آريخا نيولو إلي منيغوا كما أغامرانو كونا كيغاني يجر سفوا بوتور مارم بوتور بوتور أرين تنباي داغران ani sere gora hillandinga tunka nyugon dangi falle misra maremu potvar di dagaranga atanje atanjello ime dagaranga isankancho ahduru li sayyida zulaykha warudamun ala alfar qaras zulaykha warudamun urigi katinga sasa joye ganemaka lakin najanaba potvar aro akutundena sayyida zulaykha di ntatu agatona girube akutundengera dalla لا ادري ما الذي يريده بوتيفار من زولايخا بوتيفار من مرجلي غما سينو غوبو دانغي هلا كنت نغادي يري كاتاي ماريمو زولايخا ارو رودو امون يا غاري كاتي بوتيفار يا ماريمو اريد قائمه باسماء النسوه التي قطعنا ايديها نغا مولا يعرفو نو غاري تكون كوتو اي واسا يغاري يعرفو نو غاري كيتون كوتو يسوبغا بو كاتي ني تكونو ام باجو ني تكونو اني تكونو مورو منيا طلب عالي المقام ان تحضر تونكا نيغو نانتي لينو كونغا ايسو تونكا نيغو نانتي النسوه التي تذكرهن زليخا زليخا دو كلمه ما غير يعرفو كما ما اجمعهن اليوم قاري كهما مي يري لينكي هذا امر من الاله كينجيري الله امن حوت بنقتان دي نيمي اندك ديغامي كيكو قاري كهما مي ساسان لماذا منين سببوني ما سبب طلب حضوري اتي لينو كونغا منيا وما الذي يريده من انا مني مورني ما غتونك نيو من مورني انا مولينا يوزر سيفو بغاندي كوسون لكن يوزر سي يوزر سيفو تي اشترط على سيرتي نياتون غنيو ما انا يغرو كو اخبار مورني تو اتي امن حوت بدون دعوه النسوه لتتسنى له معرفه ما اذا كان يوزر سيفو امن حوت بنا مولا هنا يغرو كو تراجل يوزر سيفو هو غرو بري ما غرو بري انه ينوي اجراء محاكمه انا مولينا كيتن قاد بري غامنا غناي تون يوزر سيفو ما كيتي لم يخطر ببالي ان الله تني ان تانكي لنانتي ان غره بركي بدبري ان ترني كيتا كما ان غره بركي بدبري ها اتي انك ماسي من ان غره بركي بدبري ارني كيتيا حركه نكو زلي غره مارمو انا استحق هذه الفضل كي ياغون غيرو كين قواري نجي زلي غره كي ياغون قوا هذا جزاء من يرى كيني سيرينيا توغاري نا كيبي غا سيري بارين تلونو كوسون anga kana sere barinte na garin jide na nyilla rono kosonga inma ana man sawfa yufrad nki gad potivar nki gaya gunwa de fa anti qad sabaqat lak al fadl anki nya gun an qaso gelin waqti la te julayqa ishabi ma'muran wa akhbir sere mur wa anna ya'ru kurji andilli katinga sanadhabu ila qasri amal wa tali amin hawtu bi daqaranga ando ya'ru kulli ذنبي انا اكبر من ذنبي نجي جنوب نيانقورا جنوب جزري غاز جنوب سيكون جوابي ان سالني انا تونغاني غون نكي تيرني ساسا نامني كونا دا نانتان دا كيلمينا مبار انترو كوسون سي كوسينا غبو منيا نامني كونو نا جابين منيا نيمي سابو مني خبارنا نونغا لقد
amina hawtu bi naka tandi nda julay gado tunka e sel goro nya pari khiri nanti lino kunga ayunus kan yaru ya haru ko men wari kitunku tuka ha ani tu amina hawtu bi na men khamuru ni maka kun yaru su ah ni misabu ani honi ana mulla ina to ayur shifu garo ko so nga sababu be aro ya garo ko khibare be gake khibare ke betu ken a kendi agana bangi nan tuur shifu ama hode be da abaka ko so nga ken nge mina ken nyam jiki mene ay ten ten gesu nan tuur shifu abaka ko so ke i wa julay kharo ya garo ko tun yanga kata arju an tadfa zulay nge wa mulla julay khagara fo bure ke be de bari ana a tunun kita anga nga lagar nyam ko be julay khana tunun kita gara hubure ke be de bari na ga yanga kata maremo badiamun wa hayke badiamun anyare ngal qima husumunda no kristiaro ku hajarno ku hasiki badiamun uri katay maremo janaba al qima husere gore mal qima gore nanu jaa qaid huras qasr potwar urudamun واخذ معه زوجتي ارينيا قمرتتي نار وترارغا ولماذا ارا اوتمنيا سمحت له اذا ارمني ارمني خبر ننتي امن حوتو بو انداكو قال زوجتي اضافه الى النسوه ارينجي يقندو يغرو كوبن غرغا جلو يغامورانديغا يغرا يوسف خبر كي كسر هن معه عنوه الى قصر يريد ان حوسو سانكانچونغا انتي قضيه يوجي انتي يوسف خبر كي انبا كينيني كي يريد غا كيني لا تقل ان امن حوت انت انت كونو كين انت ارا يوسف بغاندي كوسون كين انت ارا غارو كوغري راغي تامون تكون ري موغوبي سيفعل من اجل انقاذ مريتاتي نجينا من ينا لا نياك كي راكي سموغوبي مولو ان نياك كي راكي سمو مولو هوني ان نياك كي راكي سمو ارسل من قبلنا شخصا يتحرك اون دغا سيرين اون سيري خيا غات اندغا كروس ني جيلو يوسف كابو كوسو كي ماغا مابو دغا كورما دغا سيري وراي ان نياك كي نياك كيسني اكين نياك كي ايوا صاحب اكن جوتي نيا خيرا تا خيا كسين لا يبدا القلا جوتي nga jopene yorsufu gana bu koso nga ngeal qimahu da nga jotiy nga jopene ma hata afalu kendi na mani deberni yorsufu gana bu koso nga ti jotiy nga jopene al qimahu ara kenya ko maremu wallahi jotiy jopene nda ka kamene maremu o gari ka gara mo be tongu aro gare nga me tongu nda heina ahamulili jitari maremu o gano go be sasa atintay mo sisi sisi kamene atinto gare nga kagana awarin jitar anta hadda la maremu sere goro nyako ay wasa kunya hayko iga demu ko men wadde mu taxun wara kan makko mon diga la nga de bendi jitanu nyay lenki ay wasa tanganda nondo ay wasa kura lemmo ngari batenga ida kan to nya hayko tunka nyugo amini hawtu min naka tandi tunka nyugo nda kara nga maremu atigina yar ko ho me potvar di ka ho me zulaqay zulayqay me kan maremu anya nya zulayqa ay me yarun kané nanaga wara badi amunu yaqo sere goro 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 hankama goro nyaku kubenu gari kitenku tu user sif ara bukatia ko tabe kubenu gari kitenku tu yusufu timina kunya tirndi e wa gelli khibare ke matuma ke ambigi kama kembe na bu kosonga kinda baka kosonga na to tuma ke ambigi kama ko fuwa hayke mare mu nimisa nimisa bu limadha yasuquna zu mani ga zula ya garo ya garu ku kutun de ngene kati tunganyu ko chankatu ngente tu nyare ngai ko fut da nimi sabu tirni nimi sabu tintetu iswana kuswana yusufu kuswan kahina qonno ngamare mu khufu adi kapalle mo benuga gel yusufu buci nagati kunga tampile soro kra ya tampile sere igambe nyegana ira qonna ngutu mare mu akilu ngai adangin halle kugara yujarsif ad yadhharu annahunna min nisaa antini sere goronya kunyen ko ah ken hi goronya raqad ghallu aidi al ashraf badalan min afa anya ngi gari nyako misigino nyakum eh le khinta ken ah la dan nan kaw sokhina honne ni nyen kan kaw na kamentere katika munga ndugu anke ndugu yere mare manya ngi keti sere goronya kunyen ga terbe kundu ati awa hibaran nan kaw lankisina honne ni nyen kara talinga tu nyen kan kaw kamentere katika munga wakatun ko amana ni mena te wasa tunganyu esere goronya kunkan kawanya na ko misigino nyaku wakatinu maremu atini misabuni du lakenga ruda amon tini misabuni du lakenga innahu al-yawm ki haybita sikandi aqara aqaru ku ke ku hacharin ku rengam aqaha iyagu na min hawtu bi jabini kam wa ganin tirni nanti iku ngureni kananga aku bitoshi ka ko ho deber
اقول له ان المعلمين ننتي كو هاجارانو انتهو هي كنكوندو يينغه منهم في تفسير الرؤيا اي نانكوتو كو تكو هاجارينغا كنكوندو يي نانكوتي مي نانكوتو كو هاجارينغا اقول له لقد تحيروا في عملهم ناتني يغولن اي كوري اي انكو يمبتشي موريكونو نجيوا كوكينا اقارو كوتي هاجاري انا كينغا ساسا واما ان اقوم انا بدلا ما كينغا هيمكينا اقا كيري امونو هايت امونو هايتو باتن نجي مينا كيريري جناب الخما ويمانجي ماني خبارين مانيا مانيا رايت بوتيفار لي بوتيفار نار لينجي سوق السيده زوي اغا جولاي غادو يغارون كوتو اغي دغني كاتي امين هاوتو بي داغارا غا سانك كانه يسوقهن الى السيد انت نو نغي ماغاني دغني كو سونير الحراس والجنود كانغاندانو ندوت كورال مون جواري باتن سالت اما ترنين انترنين سيرسون تيتو سيرسون منجابي انترنين وقعت بينكن يا نساء مصر وبين يوسف مصر يا غارو سنين خلت سينكم من غدانغي هو يغونو دا غارو يزار سيفنا غا مولا غاني نا خباركو يا غنتو يا غارو ما الذي جرى بينكن وبين يوسف منين غارا غارو يزار سيفنا غا اجيب قرين جابيكي كجابيندي ما خطبكم من اخبارنا غما انت جابين دينيا هل ابتلعتن السنه يا راغاني نون كل انت سهنا يابا فلتنطق احدى اخذوا بار مير جابيك والله لا علم لنا بصدور اي قبيله ايوه والله هو بري سونتا يجر سيف مثال للطهاره يجر سيف سننينا اكلن كان نوم هو بري سونغ يمكن لنا ان ننسب السوء والقبح يا لورانا هو بري ندو هما ينتلو نلا ملك يان كمك من هو المذنب في ما جرى بين نعم لنا تشربي غره هو بري ندبر اخر يجر سيف نغا كبي غورا غرانا الم يصدر عن يجر سيف اي خطا يجر سيف ما هو بري دبري با يغرو الم يرتكب اي معصيه اما الان كنت يسو دبري با اما كنت يسو دبري با فلتجبني زليخا زليخا ننجابي في القضية التي جرت بينك وبين يوسف كيبي غاراندو يوسف نغا من كان المذنب كوني هو برونيانغانا نغا زليخا غاندو يوسف هل تعتبرين يوسف مذنب انجم ماغا يوسف واني هو برونيانغانا مانياني عقدت العزم على إماطة اللي ثابت نمولانا مغي نابو كي خباري كما كونوا على يقين اني لن اقرا تقدم قناغون انت سريبي غناسي هوبرين هوبرن نانا نارو انت تقرو فات السيدات الحاضرات يغركم من غرندي ديغا مومغو ايتي هونتا ويور سي فوا زليخا نجابي غنا تونغون سريبي مغا تونغ انت كي مغا نا يانغ نا اكيتنيا ساسا حصحص الحق وزال القيل تونغون بانغي سو قوارن باغا كاما وقد تبينت الحقيقه التي بقيت مخفيه تومكيبيغا وونتينغا توشيناكو بابانغ لا سبيل لي كي ليسون دارنجي زولاي غاماغا امام هذه الحقيقه كي تومو بانغانتي لانتا كي ليسون داري ما دانغري غنتريما الا ان اقبل بمراره الاعتياد ناندونغي نانتي نياندا هوبورين دباري بوتوفار رافاي تومو هاي كنت مشغوفة بيوزارسيف الطاغية يوزارسيف السنة هو سيركي نينغا سغولي دا باتنغا وقد عزمت أن أتقرر ناقا ندي دوز قطن لاغا نانا تنتونامو لاغا تنتونامو قد جامبين كي لنكا ما كينغا نينكي ناي قطبارين ناو يوزارسيف نيا دومين دا كينغانو لكنه استعصم وطن قا أكيسي عري دوراغا باكينغا وردني خائبا عرين تشا غاندين كي تندورو أما دومين دانغا يوزارسيف يوزارسيف كان غلاما يوزارسيف نيان كيل لمين نيا الله نيا هورسن هو هو ان انت انا تبري لكنك كنت على ذمتي كان كان نيان كينا مراند نغو نيدي الحق في هذا الامر اما غوا كيد دبرني اندان كينا جامبا كنت انت الهه معبد امون بوت نكو نيا كنكانا ايا كنكانا الله انا امون لا يرتكبنا امون يقين تقوا كي هو بري دبرني تعترفين اذا ان المذنب هو انت نين انت كان هو بري نغانا با صاحبه المكيد انت نين هيرا بري كتبا ذلك فقد اوديت بيوسف كنت كما يوسف بارين دان دارو كوسو غادي اجل تون انغراكم غوب انا اقر بذلك نجدو نيتي نجرو بون انت نين هو بري كما اقر ببراءه قون دونين نغا ساي مو بنتي يوسف ابارين تينا ما هو دبري لماذا تخفي ذلك؟ من نغا كيم مغني يوسف مظلوم يوسف ورا تور نكي وات نتا توري يوسف ليس مذنب يوسف ما هو دبري ورودا مونار نكاتي نيمي سابورا نيمي سابو
نعم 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 نعم. هل يمكنك أن تذهب إلى يوزر سيف بهذه؟ عندك سارة تلات اللي كانت يوزر سيف أها أها لا تل أها يا أخي تقرأون أنا من مرمى أنا أنت جلوي قادو يا قارون كتو إدوني تجلبونه إتام بارين تنيني وسوف تنجو من أنا بكا كوسونا كم بقتنا غبك كم بقتنا غبك أو بك أنت تو غبك وتو أبكا جوير ساسا أسوبي أوصلني مسابو إلى نمسابو دقتا يجاويلا كوسونا كروما خرجا كروما Rudamu tandaga musulan garang ko Yusuf ranga nanti akan dunge nanti anda hubren dapat junubun tay Yusufa. أصحيح أن كنا قد تعطلنا أيديكنا لشدة ما أصابنا. أتومني أنا أقدر أكتم كتو أقدر يجر سوم غير وقت ما قاها جمران قبل. والله يا أنا كن دنيا. قطعنا أيدينا حين رأي. أقدر أنا رورو كتم كتو كوي. يجر سيف نو سر سر. أصلون تاون قاد سرنا كان. لم يكترث لجمالنا اموها اورام بوريكيرو اومشرو يكسوهاي تنطلي عليه ولا واحده من مكائن اوغرا هيرا بونسو نياتا يا امهارا هاجو مراما شاب بصفاته جدير بالمدينه ادو كيب مانكوتو انكوا نوتيغا سمعت بشانه امورا نجي مراهي غوب مغوي سال سوبي خبارن لكنني لم اكن لاصدق مانيا تونديني اما انا فلا اصدقها نجي قانتا تونديني تيكي خبارن حياته هو ليس قديسا وي جور سوبي خيتي مور قوري دي سحر مريم من باني يعني لماذا مكرتن بشاب هذه الصفات؟ من غجر كل من غجر هو بند برتاي. لماذا رميتن في السجن بهذه الجوهرة الفاسدة؟ كيك لوري كن من غجر ركوسونا جلائقة. نحن الآن نعترف. أو كوساس أو دنيا تو جنبونا نتوان هو بند. نطلب العفو والصلاة. أو يامبيندو حق تقومورنو تونغاني قوما. من حضرة. إنجى تونغاني قوما نامورين جمعا. عليكن أن تطلبن. أنقى وغنى يامبين لو هبطوا مورو يجرسي فما. لقد كنتن السبب في. أغا كنياندا ويم بوندي نارو كوسونغا سينا كوبو. كان كو يامبين مورو ناما. أنت مذنب أيضا يا جناب. بوتو أنقى جنوب أنقى هو بريند بري. شاب بهذه الصفة. لمن يارو كما أنقى تسرو. أغا كون مولتو مغوسيري. أغا كوتو مسلا كو هاترونجو. أرو سيرون تاو بيغام. رميته في السجن ظلما. أندا رو كوسونغا تونيون تاو ياغي كما سينا كوبو. لن تجاب روسك أن لا ينتوني دوما ينتوني دوكا دوكا بكا دوما. كانا كونا ننتي كوسوكي أني كلي لغيرينا إيجان كوا كبد بيرنيكا كيسن سرون نونا. كنчу كما. أعرف أنني. نا نعطون ننتي كرا هوبرين دبرين نا جنوبون غولين دبرين. إن سمحتم لي أطلب. أغنى أغنى مورنا غا مغا غن أغنى يمبي مغا غم لنا نشاك. مبتة مالينيندا مسها. لا مانع. أن تانك بنا كين الله تلله. يمكنك أن تنصر. الله وتلله ساسا. بتوارتي قدومي. أتي جريجنا غا كم مغا غرا كيل مينام بارين تي. هو بيجا كونو مورت نانكوتو مصر كون هشارون شوارنا كيلو كوسونغا. بتوارتي دكامين تيكي مغا يلاقي دو بارين دينين. أكبي إيكي مي مغا كوسوكي أنيا أكيلي لغيرنا. إذا كنت سرنا نونا مغبة، بتوارتي ما سهيو تليكانا أرياسي. خذوا هؤلاء النسوة إلى سجن القصر. كاركو يا غرورا غاني رو. سانكان جوكي كوسوني كاتي وقتيا. سارين بيتا سيمي هو ينعم كبا كينيا كبينيا نيا. اذهب. كاركا كدانجي. أنا أكلمكن. انت قاعد تقال لي ما هو بقى انت دانجي نبا. ما خطبك؟ مني أغنى مني غبارنا غما أغنى تتلي. قرقا اتيندانغي نيمي سابو كيني كوسون كانا ماريمو يمكنك ان تعود انجل لوات لي ساسا نيمي سابو اريكاتي يوسف وماريمو رودا مون غاتالا اكارانغا نانتي غارونتي غاي نانتي اندا فوبري ندباري يلا قمو نيمي سابو كاني ماريمو القائد هورن هوب هورن هوب نعم جناب الحاج تونغاني غوندانيمي اذهب الى السجن برفقه بنا عنده بنا روس نغا كوسون كان اخبر يوسرسيف ان براءه اغانا كو يوسرسيف نانتي اباري يغاروندا كو نانتا باري تي هونتي نحن نكون له الاحترام اوكو دورنو ونجعله من اقرب او وانا نسرو تينتونغا جلو سري تينتونغا احضروه الي محترم اغانا غنيرينا غانا درونا اوري اوتو كامون انا لا اطيق انتظارا لن تقعد لنا ني يوسرسيف غاري ati horoni hop aro bina rusu ndaga nantina kara nanta bari ya arun cigai igana ri ngina kaina gemundi na dro qala rudamun inna rudamun tinna nanti julaiqa aro misra ya arun kutu kubenu gara hobure ndeber tang isu sigi junubu nga nanti an hobure ndeberi
وشهدنا ببراءتك من اي سير غاندي بتوما سوغان كما ابا امبارين تين هونتان وامن حوتب سوف يامر امن حوتب وارنا امباندي كوسون انت هردلنا انما اردت ان يعرف بوتيفار نداتو اتان نام ناملاتو بوتيفار ناتنا تينكيما جامبا جامبانتي تينغا غوندوندو بانجي نجور نيغامي كيورن كين نامولا امين داملا امين نداخانو امين حوتو قناتو نانتي ايكي امبتي جامبانتي واردت ان يعلم ان الله نامورو نانتي الله الله انت كاهيني سيري ميرينتو سيري جامبانتو يوزر سيف هل اخبرتنا انت اخبرني يا غركو غرام مغوتانغا امبغي ماكام مغو كاهيني راكي اخبار هايرا بوري ما كنت لافتخر بنفسي انت مولاني ندوكو وما ابرئ نفسي من العيب انت ندوبارني باكا ليبوندو هوينغا هوبرينغا ان النفس الاماره يمكن ني نيامار ندانا كيبي كيبي يا اي كما ناتي هوبرينغ لعل نفسي كانت الله كما شربيش نغا اراواني نيونغ كي نيامار نتي هوبرينغا لولا ان ربي وا الله غانتا خان نديما نينكيسي جيلي ياركو هوبرينغا ان ربي لغفور ان كما ني غفارين داناي رحيم ان ندانا نتي كومونغا ماريمو anyare ngai irigadi i komondo garaga nguntel gari irulo yusuf batenga iwo kera tirneta kisiya garu kudo ke hera bure kamgo atirinti du inta wosi inti tahiyya lil qa'id horun huburan kun allah ay allah nguina gmo uru yusuf aw twali yusuf ti allah ndi kisi yonki ni nyamari ndana gebe itu hobure ngai kamanga mare mu kiranti du barindini iranti du kisina allah ndi kisi لقد تحقق ما اشترطته ان رسرتي بكو اي غمبكو السيده زليخه وسائر النساء زليخه رو يغارون كوتو اي دوني نانتي انيا اي امبارين تنيني اي حكو سونغاس قا لكن لم اكن في واردي ان اجازيها اي انكما قانونا نياكي مغودي لوكوس حوطب لا يطيق انتظار امن حوطب تنتغ مولا غدلنا اير ايران تغدلنا ناندو غنالي سيكون الامر صعب بغياب هينكي غوتنيني دانكي نار نفعل من دونك انكي غندرونا من اونيا كامبكو لقد انسانا حضورك البعد انغنيري اهلنا واحبتنا ال انغنيري ارومغوندو اخنونا اليه بعدك يا يوزر سيف لكن الله معكم في الله كاينا خاي وغاتسو ان جعلتم الله نصب اعين اغانا الله نياغا هوينا اغوا كيسني كوسوم بوكوتينغا ارو ايواسا يوزر سيف حتى لماو كيسو اغانا توغي الله كما أعدكم بأني سأزور لا يمكن نغنا نتنغرنا خجورا نغرن كتاغ نغرن غفاي ولن أترككم وحدكم انتخب أن تقابدا نغرن كتاغ وما الذي فعله يوزر سيف لهؤلاء يوزر سيف من ينكو كوسو لانكورا وتعلق به هذا إيغا رابا تنغكو أهين اللينجرا يوزر سيف الصدق يوزر سيف التنغن تغوري كان لهم بمثابة المدد والمرشد أني يقول لمو كسلان كوكورا كاندان دانون دو كروسين دارونيا أمين حوت أكو أمين حوت برا بلا يوزر سيف لا يعد كونه قبرا يوزر سيف غانتا كسون غانا غوما غاو قبرونيا أكو بنا أمين حوت برا أنا نكين تو كسوكي إمانو بغان دي كهينا وران تاينا نبال لي خذوا مني هذه النصيحة قرا كين غودون كولا غوبينا كونا غدا غراوتو قرا غرا غا فإن عملتم أغا غنا غوليتين غودون كولا خبار غانونا غا كمام غسري السجن هو قبر الاحياء كوسوني برانتون قبرانيا ادو سنوي نوكو دار الابتلاء مدرات انا سرونيا راغنا بلاو نتا نوكو ني بلاو نوكو المذنبين والاعداء اكسري ماني انتوندو جرم نيانانو ان اصحابنا ودونكونو ماريمو يزو يوسف وانو دون كولا اونيا كين ايوا دو سولانا كوسونغا ويزكونها بتحمل المشقة. إيجان يعني أنا قو ننتقو قولي برو قولي قطن ينغرني. ولا يدفنون أنفسهم فيه كما. إيجاني إيدو بلونان قولي نانيا قو قبر معه. أخبرني نوني كم. سوف أعود للقائكم في القريب. نارني أغندا غاج ملما قو ننتهر دلنا نغامني. وانت تنتجن قولي. يا ونو مارمو إيدو يوسف وقاهتنا ميكين غني يوزا سيف. حفظك الله أرنان تانغا يوزر سيف حفظك الله أنغا لا تانغا نغون يوزر سيف مغا مونغو أنغارنو أنغاري دي أنكابالم لي كاتو يادي إليرنيا دي نحن ننتظر أوان دوكو دي مغا مونغو يدي يوزر سيف مغا مونغو يدي لي كاتو يادي
mare muy bogun tem bay koson kalatenga janaba yuzarsif yuzarsif ora ki khara ga soronga yorira ora rida nya sababunga allono kiyadi inni la akrahu an ajlis in kenta mulla nan taru soron kunkun kam ma ja'tu li arfa al athqal in kiri anna hoqoto mbugu soron kamma marina hoqoteri kamma ngiritkin anki lenta gondi anta renew anta rene من يتخذ من سريبي غاسورون كونكون كامانيا تاغوران كين نيرندن نيرندا اهوندا انتاكوت سيكيرو سارات نيالي نكدان نانكوتو سورنان تاغسورو كاما مشكل انتادي خوارن تادي الله ورونو سيندو سارات لي انيا غينارو كوسون كانتان غاندانو ارارا ميرا غاماري مو كوسون تامولا يوسف غاتيلي ارنا بريكرا اغا والله تانغن يوجارسيف اركب في عربه سيتون كي ساراتي كي قوالا تانجين نغني قوالا تانجين نغني هيا انطلق قرون دقا ماري مو تنغونا غارينا اجيتاري ري ماري مو اجيتاري اكوري جيلا مغا تنغون دو غارينا ندالا مي ماري مو اتوكو تنغونا غالينا تنغون دو غارينا نيمي كنغني زوليخا ارو يوسف نغا ماري مو تنغون دا غارين پانقايري نانجيتاري نتالاقا نندي ماري مو يغارون سيغاي نانتي كونيان دا هوبرين دبري igara yusufu igara tuhuma ati garenga igara tuhuma ati jikumirentenga igara tuhuma ati hoburenga igara murama ana alla kuta alla gara kisia alla gara yusufu kisi yagarum peranga yagarum nyimesiki kenga baremu yusufu boko sonkanga tongun legeri tongun pai baranga maremu tunka nyugonti wa mulla ido yusufu na mengari maremu yakilenga katnonga tunka nyugonda ga mengala maremu ala nyide umengala gel yusuf butine gel tunga nyugo butine potvar daga dem tele tunga nyugo nokunga maremu kake mutelato yusuf rasina gebe gebe nyanyo kosoke maremu ay wasa kaya rengai irin tompa yusarsif angana agana linganda ananka anna yanka nanyira muku hara wanai dan jumutaranu kempa kembirando tunga nyugo na mengari asiro mosri fa ana aidan la a nge menta mulla ndo tunga nyugo na mengari na kuiram tokinga atanda ga yankana iran churulondi malik bun zar bun al qaib hayke maremu akakilu ngaya tintabaka misra na yusuf to kanonga tampile sina kanonga man kana dhalik kan yugon kee anti meni inahu yusuf sifoni ta'rifu ahosre ila bagandi kosonyi amin hatu imantina pakandi yusuf sif lakinahu ismu yusuf ah yusuf to kanonyi kee nga misra kanendi aha anda ham kenyeni yusuf yusuf يوسف لقد وجد نا كيتا كو ساسا انياغين نا يوسف كيتا ساسا انياغين ماريمو مالك بن زار تيرا كيتا ها حسيم حسيم نكيا يغرا يوسف بغاندي غريندي ماريمو حسيم نخباركم مو ني يغرا يوسف بغاندي غريندي مو بيغرا غاغا مو غوبي انياغين غاغرا كي هاير ماريمو مالك بن زار بن القايب انياغين تاي اغرا ساغات بوتوار نوكما غاتا نيامبي ما بوتوار غامادو نا ساغان يامبيم ناند بي نيمي نياغاغا اغارا كينغورانو وي كلي لي بوغا انياغ لقد وجدت ندا كيتا ساسا اني سمي نكوسو لقد وجدت ندا يوسف كيتا انياغ نغا مالك بن زارع قسويري يوسف يا رومبا كوسون غير مار مزولاي غادي كابالمو جولاي غادي خراجانغا كوسو اوغا هو رساس انكي نسوابون لقد جلبت الفضيحه عند يدويا غوندي عند كو خيا غوندي كل ما اقاسيه هو بسبب يوزارسي نغا هو ودينا يوزارسي في خبارك ياندي ولكنني استعذب احتمال اللوم نكي وا جريكي وتو لقد ذهبت بماء وجه بوتي عندك بوتوار ياغوندي عندك نيميرا ياغوندي عندك كوكا ياغوندي عندك يوزارسيف كوسون عندك كورا انكي جوغ بامثالك ان يعلقهم انكي ندام مي قورا ان قورا جونغي نينا راكري جولايقا لست وجيله لذهاب ماء وجهي ولا حزينه لسجن انكي سونونتي هتينا كوسو كيد ولا اجد ما اواجهكن به هو انت ما نغا كونا غدا نغا اغانيام بي مغا غه وطلب العفو اغنى يمبي اغنى يمبي مغا افعلي شيئا هو دبر ري زليخة انت قد هانت عليك انك اندو اندرون تاغم بنو اندو قدرون تاغم بنو تكلمين الحال كبير تنغنانا بيغا اللاقي انتا كونارا انا اكو بوتوار رايا نو بغاندي لا داعي للقوة قمغا جوتي يا غارو لن يبقوا عليكن هنا طوال اغنى تدل لنا رسلين اغا باكا كسوكي انا هي المدير انك اندى فوبرين دبري لا شغل لهم معكم ايها اخبار انت راكم تخشين ان تبقي في السجن يا لانك انت كننتو كوسون ابدان ويمو مانبا
كل مكان نقصوغا دي كوسونغان تاري الحسن في هذا المكان كيك نقص لنيو انه يجعلني ادرك كيف غيري اسيرني ناتونو نانتي جور سيفو غرا كيبي نيو كوسونغا اغا كوسونغان كيبي نجي غيري اسيرني ندانغا سجن زبير زبيرا كوسونغا كي هايدي اقصى من هذا امبورا كي نان قوتو تانو ميرميمنا وانا قد تسببت نجي سبابوا منذ اكثر من 10 سنوات جلي سينو تام نان قوتو نان بو سينو تام ميغرا يوسو سوورا دي تونيو ندي يا ما نجي سبابوا نا ورا دي كوسوكي نايري كي نا كويني ا كوين غان انت كوسوم مانيا مالك بن سعد هكي ماري مكياندا يوسف غاغا اقاسويري اقاسويري اتا اونو تونغا نيغو ندارا لا كي ماري مو ara tketananti yusuf wanke tunganyigo amin hautum nagatandi marem laqad ra'aytuhu marratan fi tufu ndangari limina gundi tabane mene la adri kayfa yakunu shakl ah anta tuagi anga mogobe sasade خند ما الله تابانا كمن اللي منا قندي. خورني حب وادو يجار سيف. يود يود مين مورنا ما كان تيل تيلو ينعا. أري من يعكون تيلو. خورني رحب خورني رحب دو يوسف و كنعان يجار سيف ويا رندم باي واتشا مارمو. إذا كان يوسف دعاه وانكي نايران كلا عن تولندي. أتيكي منا مولاي نايران جلوني روني لو تونغاني غناي من الله تونغاني غنيا رين شو يجار سيف كم مارمو. You just see if... Amadou ngi menji mi dina da nga mare mo anyaare ngay tunga ñu ko pa si mere ay ha be ngara ki ndi hobe ki ni you just see if ak aru pot war ngara ka kota be tunga ñu ko ke kebe gan tunga ñu nga sa sale mi ne ñay ki Allah ra kan ne nga ka jurus user sif amadou nge salina ranga lemine ke mel ge salina ranga sa renda tirnda ko ta ki lu nga ya ti se ko manyari ni du yimenji mi darang a ha si mere tun kan yo ke ha ke maremu ale mine nyanyi tahana kama fi sabiq nan ka tahana ngari nan kaso waqtaha aidan lam ke nga tin ka amadou nga nyimenji mi ninda yahya al hakim amin arna amin hautu nga tan dar nan brandi yahya al mu'abbir al azim o ku ha tarana qore to nan qore arna nga brandi user sif yahya user sif arna brandi tun kan yugo e arna misra yari ni mankar nan qabrandi ni frutit yala nga simino yarsif huna haythu tasharrafta ma ando pot vari gari renan qaso aga gari mbaba no kunga mena hatu sikan amatum ila hadiyat ar rahim ah amba bagara kindo be kinga nyan darin kan ni meyo njikile ngai nyaga ngai ati yala simaru pot vari gari ati yusuf ti kile ngai kindo hobe gara kini ay mandari kan nga yarsif hasimene re mare mu gata litagu e wasa hankama anyaga ngai habe ngara kebe kara ankbare nga khoruno angari nyaay manke nga anyaare nga yusuf ha rasime ken ko ay faabe nga kara gari ku ngo faabe nda wurobe nanta wa akbaru ngari ni uti kamunga anyaare nga yusuf sif taru nisa utiba ah tiba ya garu to munya ni makade igara yusuf igara kanu innahu jamilun hatta mu haram brenke nyande anyaare nga ni furtitira ya gabure magandi katay ke yare yare kenya min lahzati sama'i ta'birika liman ah nda anku ki angara wunku kewre ko mogobe nda ko nyamuli ndanna me ngari kenya wa mundu tabayyanat li bara'atuka la yam aga bangin nangan anga nan tambar ndena mo hubure de brandu yo nke kenda ko enan to ko anda hubure nda bari li hukmi wa sultani mana nden no gonde ku hachara na hosire ko yarsifu mo aga ko songa kundu ngeri du jergi لقد ارسلت نساء مصر الى السجن ندا مصر يا غروندي ودني كوسو ما تانكي سوو نان انوارني انغا سجن بالي لكنني لست راضيا بسجن نساء اه كان جدو انت انا مصر يا غرو كوندو انت تيتي كان راني لو ان هذا الصفحه عندك يام بي انغا يام بي مغاري كين قرام ام مرتبان قروني نكو غاري قنا مولاني جوكوند يا هوني فليبقى العفو عن نساء مصر قرونا يا ايام بين نيام بين قرونا تو خوني ان لو هوني يكو سوكي لقد سمعت الثناء بحقك نتيي ندام انتيي دغاو مو جيل مبوتين نراكي بين غرساسا ان قوتو نان قوتو نراكي بين مغو لا تبالغ في مدحك قما خيم براندا نتي غان نفسي لائقا بها نجي ما غاندو كي انت غوا كو اندو كي درون تاو سن تاوا لقد عددت اللحظات بانتظار هذا السؤال نداندا كي تيرني ندادو يوسف يوسف
أنت كيف تقوم بتعبير الرؤى؟ أنت نكون بشر نكمل. المعبرون في مصر. كوهشارن مصر إن كتاب قرآن يواسو قرآن أخبار سوكان أخبار عندي واتو. تعبير الرؤيا علم آتي. كوهشاري توأوان الله غراكينا أما غريني منو كونا. وأنا لا أقول شيئا من عندنا. إنك أنت هو كنوت دوا. لقد صح ما سمعته. نراكي بمقام كبارنا أصح أنا أصح أنتين. آمون وسائل. إتانك أنت آمون وبتانتا الله نكتون قبطة. أجل. هو كذا. تونغني نغرامو مغبنتا آمون وبتانتا الله نكتون بكا. مبتا. انت امون باتانتا لا نكوتم بات هذه الحقيقه قد افرحتني عندك تومو غدارين نخلين دي قارين نانك بارين موتو نكو ان انت سيدني مالا جبه جبه ندان كينني امون لي سرو امني كاب التقدير والثناء كين خبار نان قوانت كين كام لعلك لا تعلم ان يوسف انت تو امين هوتو بخنت لي منان كونتي عليه امون في ان اقيم مناظره نملونا مراند خوري ودبري معبد امون بحضور امين بات امون كو هاتارانوندو خيماهونو ايرو يزار سفنا مني برابان سي كانتاري سرول لي منان كاغونغار ني لامبوتي امونو اول لامبور موس قوه الاله امون سمبي ادو سموندانو على حمايه الناس كوبنو غا سرون تانغانا واي ضعف في ايمان الناس بالكهنه سرونغار ني ايلي لون كاغونغار ني لامب ضعف قوه امون سمبي غار ني لامب موسري بناروس صاحب جناب يزار سيف الى يزار سيف ود اندان داغا كاتيتو مانو كونغا بناروس هورن هوب ادعو كل وجهاء من دبنيا غخرون تيبا يا غمرون تشخري اوغا مراندو بيدبرني اللي كاتا يارو واسا بتنو كونچروندو ايوا كو هاچارنو يسولي اتي ميلو يوسيف سو كو هاچارانوندو سوموندانوندو بتنو كونچري خورو اللي برابان غيدو يوسيف انا غني مارمو اور كات بتنو كو غادي بتنو كو كي هايري القماه دي سرو يكون ندا غرانيري اي خاري دوران كورال لمون ورا كغرا حالي باريامونو اني كورال لمون يمان كاوندي مارمو فانكاني ني دا وكي وقتيا يغنا دغامي بوكو الله غني نابورين جبي ني ماغي وسرون كام ماني حقلوم بي ارجو ان لا يوفق نجي كي كلمين ماغا كوكي حجر فان علينا ان نحضر انفسنا اغنا اقوا حجرسو اوغبارن بون امونو غنا كلارين غنا بون وي جارسو كامان موري كل المعبرين كو حجر نوندو بسمون نانونتو انيا ياغوي دانغا وانينا بونو يدانغا قائد حراس القصر جاء للقائكم عالي المقام تونغاندانو نيمانكي اريا غانغري علي خماهو الاله الله امن حوتب امن حوتب مصر مراندانا امرنا علي خماهو المعبرين الارو كو حجر نونتو ليسمع منهم تعبيرا اي ليغي سانكانجون نكويني كومبا تشريمو اسرو انكي نانتاغي اتي يلي سانكانجون اني كوينغريكو ام القماه بوتو اتاكي نانتاغي ماذا حل بنا حتى صرنا ندعى لنقف صاغرين او كنينا كامغوغا ياغونو ليمينين نوكوغا ليمينين بيغان ناغانا نياغانيا غا كومبا تشانو كرا الذي تفعلونه انتم اذا اغانا منيا ناكيندي كيلمينا غانا كو ناغ هويت ما ناغانا انت هوت ناغانيغا لماذا على امون وخدمه ايتيني مينا امونو ري ايوا سايبت نوكون جورون ماغا اغا كوريا غا مانيان تاغونغا وهل اطعمناكم هذه السنه يا لكوسينو من ودورا غاي كاندينا نابوري دمان نابوري كينا غاي كيارا غاب الان وقد احتاج اليكم ساسو ها اوها جونكي نغاي بات نوكم باجو كنا راغا كوري راغا كوري كورمو يكونو كولمبروكو سينو من وغا غاي كاندين مارمو ايغرا موراندو بيكو هاي حرامانچوري موناتين ايغرا ايواسا نغابيكو مينيي بيكو مارمو اهيكي قفوا هايكي مارمو غوماكي غاماغا كيانا بوتوارو بيت نوكو بيغا بوتوارو چونكان داغارانغا kiana imanka kundi maremo kuaro user safe yanda gajampana njopa maremo anyare ngai ilahu ahli misr ankon kama ahogore marandana amin hautu bin nagatandi awarno sasa adi kapalemo amin hautu bin tempai maremo adi yake nifirti dima ti isu sali isuru kongo idanga maremo amin hautu ay miakane sa renga batake ngani ti ay wasa nifirti monat nafirti akenga kem batake ni amin hautu nagatani ni miakanya maremu bari amun alqimahu khufu iswa siki maremu القصد من دعواتنا للينغو ورا غير دو كيبيا سموندانو ارو كو هاتارا نو غرا غير كيبي ولاعظم واشراف ارو دبنيا غامي غوندو هوغورو انا معبر شاب يدعي انه لمني غو هنان قيا تيرو كو نغريتو
ونحن اليوم بصدد لنجي ان يقف الحاضرون على سريبينو وريخري وريخري دوكي بها حاجه ونا توغي لمنا كي غان غارانتي ما تونتي اتيرو كومروت كي غان يوسف وا اتينا يوسف وراري ني مارمو تونغا ني غون دالي تونغا ني غون دي كي تموتو نانتينا يوسف ريغي يا يوسف بغان ني كاتي دبي نياغا مغو ادو ايوا سوموندانو ادو كو حاتارانو يسوا سكي مكا ما برابان ني مارمو tun kanyigo ama binarus aya qenni firti sareti iswa me kamanunga ido ko mo le nyaanu be nu ga sikiri xibarunga yusufurin tempay aro honoru hop aro yusufurin tempay maremu anyaanga sumundanu jwa siki kimon ku hacharanu nya hayku yusufurin tempay maremu yusufu fayke horno hopuri menji mindara يحيى حاكم مصر مصر تونكا نيغوار نامبراندي امين حوتو نقاتاندي يوزر سيف انغرا كوسينا باكو بينا بوتوار سانكانجون نوندي الا انه لم يتعلم حرسا انكيما اوركونينتو مصر كامانيا غونغا نادرو لعل الركوع عندكم اوركونغا راكون نوكونغا نيا غامغالا داني الله نون تاميدانغا ايغان تابانا اما انا فلم ان كيك مالو كون هو ورا برغتي الله باني الله كبي غاري نتاغ الله بيغاني باني ارجو ان لا يفسر جنب نامور نوتون كان يغو مغا ان مغاسي مان تيغا مورو كون ني لوخ والوخه لكن هذا التصرف عندك مغو دبي نياغا مغو نياغو غارو مسلا دونكون كني هو مانتا غني لو كان الامر كما يقول هي غناي غو اي علي غبو غا كون مغو بي تعلمت اغنا غاندا ورو كونوندو اي واسا دوما يانكن ان باجو نيرونو اي وا تيبا يغارو ما اما يرونو كوسونغا سينا كوبو ان ياري ناي تونغا نيغوندا جابي سورانغا اتيا دي تون الخيمه ودغا مي كيغاناي تونغو ني اغان يورو كونغو انا ني جميعكم تعلمون اقسوتو نانتينغرا غيرتو بي لينكي هو الحصول على تعبير ني نغرا كوبي نغاري ناملانا كينيا وريتو لا شك ان معبري مصر سيكندر ننتي مصر كو حتارانو سيرمانيانتو يغاندا هيغلي الان بتفسير رؤاي اي كورينكو كي حتارني بينما ان هذا الامر ليس متوقعا من يوزر سيف كي خبار انتقوا يوزر سيف هو كان يتوق الى هذا الاختبار اورا اوكريا كي خبار اوكوسا ان نفحص قدرته هو مولانا يوزر سيف هو اغا حق بي اوناتو قد سمع وصف من اغا يغونودينكو كي ماغانكوتو موغا ها اورا مغو اورا مغو ورام غاتيرينا يوزر سيفوا هاي جيل لاغرا كو حاتاري كو بي اغرا حاتار مو كوني نغا مولانا كا غدا غادي كوكه ماريمو اون تامبيلوندو كارغان ني ميري كاسيتي نيرون دي نجونغارو ماريمو اغا نيمينو وبي يدا يوسف خيريني يوسف غا غاري اوا ارو هورن هوب هورن هوب ري منجي مندي تونغا نغو نامي منجي مندي كين نوكو يال خيماو بونتي اتي يوسف را غانغرا كيو تشي بينيا اي وا سابورت فور 50 نوكوندي حار 5 ما اماتو الله غور كونغونو ميسرا ميسان كونغا لاي تونكا نيغو امين هاوتاب نغاتان الله غاي ور كونغا جونيان مينا غاني مخو بينا درو يوسف تي اراني ور كونغا كوم ماغانا غا ماغا لادا ني اغا غانيانا الله نغو بوندانغا اغاي ميغا ايغ ايسوري نتونغا ميغا نتابانا ايكي ان جيلينا بانغي مور كونغ سري سورا غا الله باني غا الله كيبي غاري تاغا اني الله باني كابال مانتاي اي وا سا الخيمه ورا توغو na misra serbia ka mondo sero koronya gonga anake mo deberi kenni ay wasa anger nya ngeneni buru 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 amin hawtura jabi ati yusufu ganya agar uru kongundo dum ga yankain tu ko aga mo gonchu aga tu be sumunda no moko amani du baka misra ya garum mpera burenga agar no ko songa sina gobo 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 ala lekhma hu jopanonga ati gari girit kebe i watu igar girit kebe i ku ku ay misra ku hacharno isu kori ku ke tunu maremu isu tiwatu iwa aywasa ajara min lengi isu wara aga kube kono aga degere be gelu ku ke igi ku ke wure gan kenya iri giro kenya maremu tampile no tumundi no gondi ke kasiti nyeru ndi no gondi isu aywasa aruku hacharno ku tebe ga bakinaga bakinaga marem ma gaswarni tagu aga wangala ti alla dungenga o wari ka garam gobe harsa oro yusuf kisanya na me e wasa ogara wutu gelli halle mobe o wa mulla urandaga maganki inyeme no kunati alla dungenga o wadwa muruna allah subhanahu wa ta'ala aga kana alla nyagodanga tibareki alla daga timmani mo senyo no rasulallahu le munjura mo gobe nga e wa ona ta gadanga aga mare nyugobe ga tibareki illa na gara sonnga kanenga haso wa kona gara nanti isma'il sulaiman batili nambugu jafunu sambankanu
yelmane maranga kay maran gondi mali jamanenga kena khibaru ku illa nara son gankanenga ona taaranga wassalamu alaykum wa rahmatullah wa barakatuh wa tampilendo tumundinga ke cassette no.